هري شرڻ رام صاحب، بابا نارائڻ داس صاحب، بابا آنند رام صاحب، بابا ڀڳت رام صاحب ڪي. اوم. ڪٿا رنڀ هوت هي آوو وير هنومان. شري رام لڪشمڻ جانڪي سدا ڪرو ڪلياڻ سياور رام اماپتي مها پون ست هنو بولو ڀائي اوم شري راڌا شري راڌيڪا ورنداونيشوري اوم ڪرشناي واسوديواي پرڻت ڪليش ناشاي اوم نام سنڪيرتنم يسي پرڻامو دک شمنس هري اوم سروڌرمان پريتيج اهم توا سرو پاپيڀيو ڀڪت ڀڪتي ڀڳونت گرو ان ڪي پد وندن ڪيئي ونشي وڀوشت ڪرا پيتامبرا دروڻ پورڻيندو سندر مکادر وند نيترات. هري او. راڌي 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 شام راڌي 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 شام راڌي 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 شام راڌي گووند راڌي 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 گوپال راڌي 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 نندن نندن راڌي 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 اڀينندن راڌي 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 منموهن راڌي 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 مڌسودن راڌي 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 گرڌاري راڌي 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 بنواري راڌي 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 شري ڪرشن راڌي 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 ڪيشو راڌي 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 گووند راڌي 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 گوپال راڌي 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 نند لال راڌي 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 گووند راڌي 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 شام راڌي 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 رس راج راڌي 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 برج راج راڌي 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 گووند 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 راڌي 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 جئي جئي امبي جئي جگدمبي جئي جئي امبي جئي جئي امبي جگدمبي اوم شواي هري اوم شواي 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 جئي شو شنڪر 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 هر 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 مهاديو هر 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 مهاديو هر هر مهاديو هر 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 مهاديو او ڀولي ڀوليناٿ او ميري ڀولي ڀوليناٿ ڀولي ڀوليناٿ ميري ڀولي ڀوليناٿ. پرنتو هاڻي ته مان پنهنجو جنم شنڪر ڀڳوان شوجيء جي لاء هاري چڪي آهيان. وري گڻ دوشن جو ويچار ڪير ڪري؟ يعني هاڻي منهنجو فائنل جسٽس ٿي ويو آهي. پڪو ارادو ٿي چڪو آهي. ورم شنڀو نه ته رهون ڪنواري. ورڻ ڪندم ته شنڪر ڀڳوان جو. اگر توهان جي هردي ۾ ڏاڍو هٺ آ ۽ شاديء جي ڳالهيون ٻوليون ڪرڻ جي توهان کي ڏاڍي لگن لڳل اهي. اگر اهي شاديء جي بريکي يعني ڳالهيون ٻوليون ڪري بنا توهان کان رهيو نٿو وڃي ته هڪڙو ڪم ڪيو. ڪهڙو؟ سنسار ۾ ور ڪنيا ڏاڍا اٿو. کلواڙ ڪرڻ وارن کي ته آلس ٿيندو ناهي. تنهن جي ڪري توهان اگر هاڻي اهو نئون ئي پيشو چالو ڪيو آهي مٽن مائٽن وارو ته سنسار ۾ ڏاڍا ڇوڪرا ڇوڪريون اٿو انهن جا وڃي ڪرايو. مان ته پهريون ئي طئي ڪري چڪي آهيان مان شنڪر ڀڳوان سان وواهه ڪندم. چئو هري رام. ان جو ارٿ ائين سمجهو ڪي مٺي شبدن ۾ هنن کي کرو کرو جواب ڏنو. شبد به ڪٺور نه چيا، چيا به مٺا شبد ۽ پنهنجو فيصلو به ڏيکاري ڇڏيائين ڪي سنتو توهان اهو ڪم نه ڪيو جيڪو ٿيڻو ئي ناهي. توهان ڪيڏي به مرلي وڄايو. چئو هري رام. مانجو ته ڪروڙ رهندو، يا ته شنڪر ڀڳوان جو ورڻ ڪندم، نه ته ڪنواري ئي رهندم. برئون سنڀو نه ته رهون ڪنواري. خود شو جي به سو سو بار اچي ڪري چون، تڏهن به نارد مهاراج جو اپديش مان ڇڏڻ واري ناهيان. تجو نه نارد ڪر اپديسو آپ ڪهي ست بار مهيسو. مهيسو يعني مهيش، مهيش يعني مهاديو. اها چئبي آهي ڀڳتي، اهو چئبو آهي وشواس. ڪي سوچيو ته سهي جنهن جو ڀڄن ٿي ڪري اهو اگر چئي پاڻ ڪي ڇڏ ڀئي مان تنهنجو ناهيان. آ هڪ بار نه سو بار اگر چئي ته پاروتي ماتا چئي ٿي مان شنڪر ڀڳوان جو به چوڻ نه مڃيندم ڪي مان ته توهان جي آهيان توهان مڃو نه مڃو مون کي ڪوئي مطلب ناهي مان ته توهان کي پنهنجو مڃي چڪي آهيان. اهو چئبو آهي ڀڳوان جي ڪروڻا تي وشواس. ڇا ڀڳوان تياڳ ڪري سگهندا ڪوئي شرن ۾ اچي؟ نه نه. جو جاڪي شرني گهي تاڪو تاڪي لاج. جيڪو جنهن جي شرن ايندو آهي اها لڄ انهي شرڻاگت ڀڳوان جي مٿو هوندي آهي. ته ڪيڏو نه سندر، ڪيڏو ادڀت ڀڳتيء جو هڪڙو سوتر ڏنو آهي پاروتي ماتا. ڇا ٿي چئي؟ ڪي جنم ڪوٽي لڳ رگر هماري، برئون سنڀ نه ته رهون ڪنواري. تجهن نارد ڪر اپديسو. تجهن نارد ڪر اپديسو. آپ ڪهين ست بار مهيسو. رام جئي جئي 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 رام. مانجو هڪ ٻه نه ڀائي ڪروڙ جنمن تڪ اهو ئي ضد آ هٺ آ ڪي شنڪر ڀڳوان جو ورڻ ڪندم نه ته. ٻڌو ڀئيا شنڪر ڀڳوان خود به اگر هڪ بار نه سو بار اچي ڪري چون نه تڏهن به مان نارد مهاراج جو اپديش نه ڇڏيندم ڪي نارد مهاراج اپديش ڪري آيا آهن ڀڳتي ڪر ۽ شو جي کي پاء مان ڀڳتي ڪندم ۽ شو ڀڳوان کي پتي روپ ۾ پائي رهندم. چاهي ان جي وروڌ ۾ شنڪر ڀڳوان اچي ڪري چون پاڻ انهن جو به چوڻ نه مڃيندم. مون کي پنهنجي گرو جيء تي نارد جيء تي ڀروسو آ. جڳت جي جنني آ ماتا پاروتي. وري جڳت جنني ماتا پاروتي چئي ٿي ته مان توهان جي پيري ٿي پوان. توهان پنهنجي گهر وڃو. ڏاڍي دير ٿي وئي آ. تڏهن شو جيء ۾ ماتا پاروتيء جو اهڙو پريم ڏسي ڪري گياني مني چوڻ لڳا. ته هي جڳت جنني ڀواني توهان جي جئي هجي، جئي هجي. توهان مايا آهيو، شو جي ڀڳوان آهن. توهان ٻئي سڄي جڳت جا ماتا پتا آهيو. ائين چئي ڪري مني پاروتي ماتا جي چرڻن ۾ مستڪ رکي ڇڏيو ۽ اتو موڪلائي ڪري هليا. انهن جي شرير بار بار پريم ۾ پلڪت ٿي رهيو ڪي ما پاروتي ماتا جو ڪيڏو اٽوٽ وشواس، شرڌا ۽ پريم آ شنڪر ڀڳوان ۾. ها ڀائي پهرين چوپائي. جو تم ملتي هو پرٿم منيسا. سنتيون سک تمهرائي ڌر سيسا. اب مين جنم سنڀو هت هارا. ڪو گن دوشن ڪري ويچارا. جو تمهري هٺ هردي بسيشي. رهي نه جائي بن ڪيئي بريشي. تو ڪوتڪي نه آلس ناهي. بر ڪنيا انيڪ جڳ ماهي. جنم ڪوٽ لڳ رگر هماري. برئون سنڀو نه ترهون ڪنواري. تجهن نارد ڪر اپديسو. آپ ڪهين ست بار مهيسو. مين پاپ رئون ڪهي جگدمبا. تمھ گرهه گو نهون ڀيئون بيلمبا. ديک پريم بولي مني گياني. جئي جئي جگدمبڪي ني. تم مايا ڀڳوان شو. سڪل جگت پت مات. نائي چرن سر من چلي. پن پن هرشت گات سياور رام چندر ڪي جئي. اماپتي مهاديو ڪي جئي. پون ست هنومان ڪي جئي. بولو ڀائي سرو سنتن ڪي جئي. منهن اچي ڪري هموان کي پاروتي ماتا وٽ موڪليو ۽ وينتي ڪري انهن کي گهر وٺي آيا. وري سپترشين شنڪر ڀڳوان وٽ وڃي ڪري پاروتي ماتا جي پوري پوري ڪٿا چئي ٻڌايائون ته هيئن هيئن ڳالهه ٿي، اسان ڏاڍو ڏاڍو پريکشا وٺي ڪري اسان پرياس ڪيوسي پر ماتا پاروتي جي توهان ۾ اٽل شرڌا، اٽوٽ وشواس، سچي پريما ڀڳتي آ. هيڏ هموان پاروتي ماتا کي سمجهائي واپس وٺي آيا. پاروتي ماتا جو پريم ٻڌندي ئي شنڪر ڀڳوان آنند ۾ مگن ٿيا. سپترشي پرسن ٿي ڪري پنهنجي گهر، ڪاٿي تن گهر؟ برهم لوڪ، برهم لوڪ هليا. تڏهن سجان شنڪر ڀڳوان من کي قابو ڪري شري رگهوناٿ ڀڳوان جو ڌيان ڪرڻ لڳا. انهي سمي تارڪ نالي جو اسر ٿيو. تارڪ جنهن جي ٻانهن جو ٻل، پرتاپ، تيج ڏاڍو وڌيڪ هو. انهي سڀني لوڪن کي، لوڪ پالن کي جيتي ورتو. سڀ ديوتا سک ۽ سمپتيء کان خالي ٿيا. اجر امر هيو، انهي ڪري ڪنهن سان جيتيو نه پيو وڃي. ديوتا انهي سان گڏ طرح طرح جي لڙايون لڙي ڪري هارجيا. تڏهن انهن برهما جي وٽ وڃي ڪري پڪار مچائي ته برهما جي سڀني ديوتائن کي دکي ڏٺو. برهما جي سڀن کي سمجهائي ڪري چيو، هن دئيت جي موت تڏهن ٿيندي جڏهن شنڪر ڀڳوان جي تيج سان شڪتيء سان سنتان پيدا ٿيندي. هن کي يڌ ۾ اهو ئي جيتيندو. چئو هري رام. سڀ سن ڪها ٻجهائي. بڌ دنج نڌن تب هوئي. سنڀو سڪر سنڀوت ست. ايهه جي تيرن سوئي سياور رام چندر ڪي جئي. اماپتي مهاديو ڪي جئي. پون ست هنومان ڪي جئي. بولو ڀائي سرو سنتن ڪي جئي جئي جئي. سمجهو نه ڪٿا ڀائي. ڪهڙو اسر پيدا ٿيو نئون آيو؟ تارڪ، تارڪاسر، ها نه، ڏاڍو خطرناڪ ڪي ديوتا نه پيا پڄي سگهن، دکي ٿي ويا. تڏهن برهما جي چيو، ڀائي ڪي ڪيول شنڪر ڀڳوان جو جيڪو پتر ٿيندو، يعني شو ڀڳوان جي شڪتي جنهن ۾ هوندي، اهو ئي هن کي ماري سگهندو. اهو ان کي وردان مليل هو. چئو هري رام. ٻي ڪٿائن ۾ ايندي آهي وستار سان اها ڳالهه ڪي جڏهن ستي ماتا ستي ٿي وئي نه ته ان تپسيا ڪئي تارڪ اسر ۽ تپسيا ۾ چيائين مان امر ٿي وڃان. اري ڀئيا امر ڪاڏو ٿيندين؟ چيائين نه ته پوء ٻيو بدلائي ڪري وردان ٻيو ڪوئي وٺ، جيئن هرڻ ڪشپ چالاڪي ڪئي تهڙي طرح سان هن چالاڪي ڪئي. چيائين اڇا ڏٺئي ستي ماتا ستي ٿي وئي آ، ڀولي بابا هن مهل اڪيلا آهن. اڇا شنڪر ڀڳوان جو جيڪو پٽ ٿئي مان انهن جي هٿئون منهنجو اڌار ٿئي. تٿاستو. ۽ ڪئي سال گذري ها. ڏسو نه هڪڙي سماڌي لڳائي ته 87,000 سال. ته لنبي عمر ته ملي وئي انهي کي. ليڪن ايڏا تنگ ٿيا ديوتا ويچارا ته انهن شنڪر ڀڳوان کي وينتي ڪئي. ايڏي ستي ماتا پاروتي روپ ۾ پرڪٽ ٿي انهن تپسيا ڪئي. چئو هري رام. ته اڳتي جيڪي ڀڳوان جي سنتان ٿيندي يعني شري ڪارتڪي مهاراج انهن جي دوارا هن جو اڌار ٿيندو. بولو گوري شنڪر ڀڳوان ڪي. ته هنن اهڙي چالاڪي ڪئي. شري ڪرشن گووند گوپال دامودر. هاڻي منهنجي ڳالهه ٻڌي ڪري اپاء ڪيو، ايشور سهائتا ڪندا، ڪم ٿي ويندو. ستي ماتا دڪش جي يگيه ۾ ديهه جو تياڳ ڪيو هو، انهن هاڻي هماليه جي گهر وڃي ڪري جنم ورتو آ. انهن شو جيء کي پتي بڻائڻ جي لاء تپسيا ڪئي آ. هيڏهون شنڪر ڀڳوان سڀ ڪجهه ڇڏي ڪري سماڌي لڳائي ويٺا آهن. حالانڪ اهي آهن ته وڏي، هيء آهي ته اسمنجس جي ڳالهه، تڏهن به منهنجي هڪ ڳالهه ٻڌو. ڪهڙي؟ تان وڃي ڪري ڪامديو کي شو ڀڳوان وٽ موڪليو. اهو شو جيء جي من ۾ ڪشوڀ پيدا ڪري. يعني ان جي سماڌي ڀنگ ڪري، تڏهن اسان وڃي ڪري شو جيء جي چرڻن ۾ مستڪ رکي ڇڏينداسين ۽ زبردستي راضي ڪري انهن جي شادي ڪرائي ڇڏينداسين. هري رام. ان طرح سان ڀلي ديوتائن جو هت ٿئي، ڀلائي ٿئي، ٻيو ڪوئي ته اپاء ڪونهي. ڇو جو ان راکيس اهڙو ئي وردان گهريو آهي اسر. هان جڏهن شو ڀڳوان وواهه ڪن سنتان ٿئي تڏهن ته هن جو وڌ ٿئي. هاڻي سڀني اها ڳالهه ٻڌي ڪري برهما جي مهاراج جي انهن کي اها ڳالهه ڏاڍي سٺي لڳي ۽ ديوتائن وڏي پريم سان استتي ڪئي. تڏهن وشم پنج ٻاڻ ڌارڻ ڪرڻ وارو مڇيء جي چن ڪامديو پرڪٽ ٿيو. چئو هري رام. اديپن، مارڻ، استنڀن، ها نه، اهي آدي پنج انهي جا استر هوندا آهن، شستر هوندا آهن. ديوتائن سان ڪامديو پنهنجي سڄي وپتي چئي ٻڌائي. ديوتائن، ڪامديو، هاڻي توهان ئي رڪشا ڪري ٿا سگهو. ڀائي شو ڀڳوان سماڌي لڳائي ويٺا آهن. توهان جيئن تيئن اين ڪين پرڪارين شنڪر ڀڳوان جي سماڌي توڙيو. ته اسان ديوتائن جو ڀلو ٿئي. ٻڌي ڪري ڪامديو من ۾ ويچار ڪيو ۽ کلي ڪري ديوتائن کي چوڻ لڳو، شوجي ڪي ساٿ وروڌ ڪرني ۾ ميري ڪشل نهين هي. شنڪر ڀڳوان جو وروڌ ڪندم، يعني هو سماڌي، آئون مان پنهنجي طاقت لڳائي ان جي سماڌي ڀنگ ڪيان. ها ته مان جو ان ۾ ڪشلتا ڪونهي. چئو هري رام. سرن ڪهي نج بپتي سڀ، سن من ڪي نه ويچار. سنڀ وروڌ نه ڪسل موهي، بيحس ڪهي وس مار. سياور رامچندر ڪي جي، اماپتي مهاديو ڪي جي، پون ست هنومان ڪي جي، بولو ڀائي سرو سنتن ڪي جي جي جي. حالانڪه مان توهان جو ڪم ته ڪندم. ڇو جو ويد ٻئي جي اپڪار کي پرم ڌرم چوندا آهن. ٻئي جي سهائتا ڪرڻ، ٻئي جي مدد ڪرڻ بنا سوارٿ جي، ٻئي جو ڀلو ڪرڻ اهو ڏاڍو وڏو ڌرم آ. پر هت سرس ڌرم نهين ڀائي. ٻئي جي ڀلائي جي لاء پنهنجو شرير جيڪو تياڳي ڇڏيندو آ، سنت سدا ان جي وڏائي ڪندا آهن. ائين چئي ڪري سڀن کي سر نوائي ڪري ڪامديو پنهنجي گلن جي ڌنش کي هٿ ۾ کڻي وسنت آدي سهائڪن سان گڏ هليو. هلندي سمي ڪامديو هردي ۾ اهڙو ويچار ڪيو ڪي شوجيء وٽ وروڌ ڪرڻ سان منهنجو مرڻ نشچت آ. چئو هري ڪرشن. تڏهن انهي پنهنجو پرڀاء ڦهلايو، سڄي سنسار کي پنهنجي وش ۾ ڪري ڇڏيو. جنهن سمي انهي مڇيء جي چن جي جهنڊي واري ڪامديو ڪروڌ ڪيو، انهي سمي ڇڻ ڀر ۾ ئي ويدن جي سڄي مريادا نشٽ ٿي وئي. برهمچريه، نيم، ڪئي طرح جا سنيم، ڌيرج، ڌرم، گيان، وگيان، سداچار، جپ، يوگ، ويراڳيه ۽ وويڪ جي سڄي سينا ڊڄي ڪري ڀڄي وئي. سمجهو ٿا؟ ڪامديو يعني من ۾ سڀن جي کلبلي مچائي ڇڏي. سڀ جي من ۾ شرنگار رس جا، ڪام واسنا جا ويچار اچڻ لڳا. ويچارا جيڪي شانت هردي هوندا ها، پنهنجو ساڌن ڪندا رهندا، اهي به نه بچيا. وڏا وڏا سورما به ڪري پيا. سهج ئي استري پرش جي اندر ڪام واسنا پيدا ٿي وئي. اهڙا تير هلايا ڪامديو ڪي ڀلو ٿئي جنهن سان ديوتائن جو ۽ شو جي جڳن سماڌيء مون. چئو هري رام. برهمچرج برت سنجم نانا. ڌيرج ڌرم گيان بي گيانا. سداچار جپ جوڳ براڳا. سڀئي ببيڪ ڪٽڪو سڀ ڀاڳا. وويڪ پنهنجي ساٿين سان گڏ ڀڄي ويو. لڙائي ڪرڻ وارا ان جا يوڌا يڌ ۾ پٺي ڏيکاري ڪري ڀڄيا. وويڪ يعني جيڪي سمجهه هوندي آ ڀائي غلط ڪم آ ها نه اسان کي پنهنجي مريادا ۾ رهڻو آ اها سمجهه هلي وئي. ڪامديو جي اهڙي شڪتي اچي وئي. ان سمي سڀ سدگرنٿ روپي پروت جي ڪندرائن ۾ وڃي لکيا. ڪير لکيا؟ گيان، ويراڳ، سنيم، نيم، ڌرم، سداچار، اهي گرنٿن ۾ ئي لکيل رهجي ويا. ان جو ويوهار ڇڏجي ويو، آچرڻ ڇڏجي ويو. سڄي جڳت ۾ کلبلي مچي وئي. سڀ چوڻ لڳا، هي وڌاتا! هاڻي ڇا ٿيڻ وارو آ؟ اسان جي رڪشا ڪير ڪندو؟ اهڙو ٻن سرن وارو ڪير آ؟ جنهن جي لاء رتيء جي پتيء ڪامديو ڪوپ ڪري هٿ ۾ ڌنش ٻاڻ کنيو آ. چئو هري رام هري ڪرشن هي هري. جڳت ۾ استري پرش سنگيا وارا جيترا به چر اچر پراڻي هيا، جيترا به پشو پکشي منشيه سڀ پنهنجي پنهنجي مريادا ڇڏي ڪري ڪام جي وش ۾ ٿيا. چئو هري رام. ڀاڳيو ببيڪ سهاء سهت سسبٽ سنجگ مهموري. سد گرنٿ پربت ڪند رن مهون جاء تنهن اوسر دري. هو نهار ڪا ڪر ٿار ڪو رکوار جڳ کر ڀر پرا. دوئي ماٿ ڪنهن رت ناٿ جنهن ڪهون ڪوپ ڪر ڌنو سر ڌرا. شري رام شري رام شري رام شري رام. جي سجيو جڳ اچر چر. نار پرش اس نام. تي نج نج مرجاد تج. ڀئي سڪل بس ڪام سياور رام چندر ڪي جي جي. اماپتي مهاديو ڪي جي جي. پون ست هنومان ڪي جي جي. بولو ڀائي سرو سنتن ڪي جي جي جي. سڀن جي هردي ۾ ڪام جي اڇا جاڳي وئي. لتا ٻيلن کي ڏسي ڪري وڻن جي ڊاليون جهڪڻ لڳيون. ندي امڙي گهمڙي ڪري سمدر جي طرف ڊڪي هليون. تال تلائيا به پاڻ ۾ سنگم ڪرڻ ملڻ جلڻ لڳيون. جڙ، ورڪش، ندي آدي پرڪرتي جي اهڙي دشا ٿي وئي ته ٻڌايو چيتن جيون جي ڪهڙي حالت هوندي. آڪاش، جل، پرٿويء تي گهمڻ وارا سڀ پشو پکشي پنهنجي سنيوڳ جو سمي ڀلي ڪري ڪام جي وش ۾ ٿيا. سنسار ۾ ڪئي جيڪي سال ۾ ڪيول هڪ يا ٻه ٻار جيڪي برهمچريه ڇڏيندا آهن ۽ سنتان اتپتي ڪندا آهن، اهي به پنهنجو سمي ڀلجي ويا. تڏهن چوندا آهن ماڻهوء کان ته سٺا اهي پشو آهن. ڪي ماڻهو ته انهن کان به ويو گذريل ٿي ويا. ليڪن هن مهل ڪامديو جيڪي حالت ڪئي، ڪير بچيو؟ اڳتي توهان ٻڌندؤ ڪير بچيو. سڀ ڪام ۾ انڌا ٿي ڪري وياڪل ٿي ويا. چڪوا چڪوي رات ڏينهن نٿا ڏسن. ديوتا، دئيت، منش، ڪنر، نانگ، پريت، پشاچ، ڀوت، بيتال، اهي سڀ ته ڪام جا غلام آهن. ائين سمجهي ڪري مان انهن جي دشا جو ورڻن ئي نه ڪيو آهي، تلسيداس جي ٿا چون. ليڪن جيڪي سڌ، ورڪت، ويراڳي، مها مني، مهان يوگي به ڪام جي وش ۾ ٿي ڪري يوگ رهت يا استريء جي ورهه ۾ ٿيا. هاڻي جڏهن يوگيشور تپسوي به ڪام جي وش ۾ ٿيا ته پاپي ماڻهن جي ڳالهه ڪير ڪري؟ ها ساڌارڻ ماڻهو اسان جهڙا جيڪي پهريون ئي ڪام، ڪروڌ، لوڀ، موهه، اهنڪار جي دلدل ۾ ڦاٿل ئي پيا آهن. انهن جي ڪير ڳالهه ڪري؟ وڏا وڏا سنيم ڪرڻ وارا، سداچار تي هلڻ وارا يوگي مني به ڪري پيا. چئو هري ڪرشن هي هري هري رام. سڀ بس استري مئي ڏسڻ لڳا، استريون سڄي سنسار کي پرش مئي ڏسڻ لڳيون. استرين جي نظر ۾ ڪيول پرش پيو نظر اچي، پرشن جي نظر ۾ ڪيول استري. ٻن گهڙين تڪ يعني گهڻي دير؟ ٻه گهڙيون يعني؟ جي ٺيڪ سان ٻڌايو فيصلو ڪري. ها 24 ڪيئن ٿا چئو؟ هڪ گهڙي 24 منٽ ته ٻه گهڙيون گهڻيون ٿيون؟ 48 منٽ تڪ ڪهڙي حالت ٿي وئي؟ چون ٿا ٻن گهڙين تڪ سڄي برهمانڊ جي اندر، سڄي برهما جيء جي برهمانڊ جي اندر ڪام ديو جو هي ڪوتڪ تماشو هلندو رهيو. ڪنهن جي به هردي ۾ ڌيرج نه آيو، ڪام ديو سڀن جي من جو هرڻ ڪري ورتو. ڪير بچيا؟ ڇا ڪوئي نه بچيا؟ ڀڳوان جا سچا ڀڳت مهاتما به نه بچيا، جيڪي پنهنجي ٻل تي ها، ڀڳوان جي ٻل تي ها، ڇا اهي به نه بچيا؟ چون ٿا نه نه بچيا، ڪير بچيا؟ جي راکي رگهبير، جنهن جي رگهوير ڀڳوان رڪشا ڪئي، جنهن جي ٻانهن پڪڙي رام جيء رڪشا ڪري ورتي، اهي ئي ڪام کان بچيا. جي راکي رگهبير، تي اڀري تيهي ڪال مهون. اهي ئي انهن ٻن گهڙين ۾ بچي ويا. ڏسو ڪروڌ ڪيتري دير ايندو آهي؟ 5 سيڪنڊ ايندو آهي ڪروڌ. 5 سيڪنڊ بس ڪروڌ ۾ ماڻهو هتيا ڪري ڇڏيندو آهي. جنهن مهل اتي ڪروڌ جي دشا اچي ويندي آ، مشڪل سان 5 سيڪنڊ، هڪ منٽ ٿئي ته وڏي ڳالهه ٿي وئي، هتيا ٿي ويندي آ. لالچ ايندي آ ته پاپ ٿي ويندو آ، چوري ٿي ويندي آ، ڪپٽ ٿي ويندو آ، وشواس گهات ٿي ويندو آ. موهه اچي ته وير ٿي ويندو آ، ٻيائي ٿي ويندي آ. اهنڪار اچي ته وڏن وڏن جو اپمان ٿي ويندو آ. ته ٻه گهڙيون سمجهو ته 48 منٽ. چئو هري رام. ته ڪوئي نه بچي سگهيو، اهي ئي بچيا جنهن کي ڀڳوان رام بچايو. ڀئي ڪام بس جوڳي ستاپس ڪي. ڇن ٿا نه ڀائي. ڀئي ڪام بس جوڳي ستاپس پاورن ڪي ڪو ڪهي. ديکئ چراچر ناري مئي جي برهم مئي ديکت رهي. ابلا بلو ڪهين پرش مئي جڳ پرش سڀ ابلا ميم. دوئي دنڊ ڀر برهمانڊ ڀيتر ڪام ڪرت ڪوتڪ ايم. شري رام. شري رام. سيتا رام. شري رام. ڌري نه ڪاهو ڌي. سڀ ڪي من من سج هري. جي راکي رگهبير. تي اڀري تنهن ڪال مهون. سياور رام. چندر ڪي جئي. اماپتي مها. ديو ڪي جئي. پون ست هنو. مان ڪي جئي. بولو ڀائي سرو سنتن ڪي جئي. هلو ڀائي 85 دوها بالڪانڊ شري. رامچرت مانس وشرام ٿا ڪيون. پنج دوها توهان ٻڌي ورتا سورٺا، ها نه؟ هاڻي سڀاڻي ڏسجو الائي ڇا ٿيندو، ڀڳوان رڪشا ڪري. هاڻي ڀڳوان شو جي اگر سماڌي کلي ته هاڻي ڏسو ڀائي سڀاڻي ڪوئي وڏي گهٽنا ٿيڻ واري اٿو. منهنجي ته ٻن ڏينهن کان کٻي اک ڦڙڪي ٿي پئي. لڳي ٿو ڪامديو جي هاڻي خير ڪونهي. شري ڪرشن گووند. اڄ موهن داس به آيا آهن. توهان کي شنڪر ڀڳوان جو ڀڄن ايندو آهي ڇا ڪوئي؟ ايندو اٿو شو ڀڳوان جو؟ اچي وڃو ميدان ۾ پوء وري اچو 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 ڀائي موهن داس تي ڪرپا ٿي آ مونو ها نه واڌواني پريوار ۾ گوپال داس جي مڱڻي پهريون ٿي وئي آ، اڌ خرچ هنن جو بچي ويو، نه ته ٻه شاديون الڳ الڳ ڪرڻيون پون ها، هاڻي موهن لال به مڱجي ويو ته هاڻي جوڙي سان شادي ڪندا، تاڙيون وڄائي ڪري آشيرواد ڏيو، واڌواني پريوار تي ڪرپا رهي. جئي شري ڪرشن. بول شنڪر ڀڳوان ڪي جئي. شو نام سي هي جگت ۾ اجالا هري ڀڳتون ڪي هي من ۾ شوالا. آ آ او او. هي شمڀو بابا ميري. هي شمڀو بابا ميري ڀوليناٿ تينون لوڪ ۾ تون هي تون. تينون لوڪ ۾ تون هي تون. هي شمڀو بابا ميري ڀوليناٿ تينون لوڪ ۾ تون هي تون. شرڌا سمن تيرا من بيل پتري شرڌا سمن تيرا من بيل پتري جيون ڀي ارپڻ ڪر دون هي شمڀو بابا ميري ڀوليناٿ تينون لوڪ ۾ تون هي تون. تينون لوڪ ۾ تون هي تون. جڳ ڪا سوامي هي تو انتريامي هي تو ميري جيون ڪي انمٽ ڪهاني هي تو جڳ ڪا سوامي هي تو. तेरी शक्ति अपार, तेरा पावन है द्वार, तेरी पूजा ही मेरा जीवन आधार। शक्ति है अपार, तेरा पावन है द्वार, तेरी पूजा ही मेरा है जीवन अपार। हो धूल तेरे चरणों की लेकर, धूल तेरे चरणों की लेकर, जीवन को साकार किया। हे शंभू बाबा मेरे भोलेनाथ, तीनों लोक में तू ही तू। हे शंभू बाबा मेरे भोलेनाथ, तीनों लोक में तू ही तू। मन में है कामना कुछ मैं और जानू ना, जिंदगी भर करूं तेरी आराधना। मन में है कामना कुछ मैं और जानू ना, जिंदगी भर करूं तेरी आराधना। की पहचान दे तू मुझे ज्ञान दे, प्रेम सबसे करूं ऐसा वरदान दे। सुख की पहचान दे तू मुझे ज्ञान दे, प्रेम सबसे करूं ऐसा वरदान दे। तूने दिया बल निर्बल को है, अज्ञानी को ज्ञान दिया। हे शंभू बाबा मेरे भोलेनाथ, तीनों लोक में तू ही तू। हे शंभू बाबा मेरे भोलेनाथ, तीनों लोक में तू ही तू। श्रद्धा सुमन तेरा मन बेलपत्री, श्रद्धा सुमन मेरा मन बेलपत्री, जीवन भी अर्पण कर दूं। हे शंभू बाबा मेरे भोलेनाथ, तीनों लोक में तू ही तू। हे शंभू बाबा मेरे भोलेनाथ, तीनों लोक में तू ही तू। बोल शंकर भगवान की जय। गौरी शंकर भगवान। श्री कृष्ण गोविंद गोपाल दामोदर, श्री कृष्ण गोविंद। भाई दिल्लीअ में तव्हांजे आशीर्वाद सां श्री वसंत शाह दरबार में बि श्री राम साहिब जन जो मेलो, साईं वसण घोट महाराज जन जो मेलो मल्हायो वियो। ॾाढो आनंद, कृपा, भंडारा। કૃષ્ણ, હે હરિ, શ્રી કૃષ્ણ ગોવિંદ. ગોપાલ દામોદર. હલો ભાઈ, સુબુહ جو اٿي رام جيءَ جو سمرن ڪجو. سنت ڪنور رام صاحب به ائين ٿا چون. رام سمر پرڀات ميري من. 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 اٺيي پراڻي جپج گوبند کي. اٺيي پراڻي جپج گوبند کي. رام رام. اٺيي پراڻي جپج صاحب کي. اٺيي پراڻي جپج صاحب کي. امرت واڻي واڪ ميري من. امرت واڻي واڪ ميري من. امرت واڻي واڪ ميري من. رام سمر پرڀات ميري من. رام سمر پرڀات ميري من. رام سمر راجا رام سمر. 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 رام جپي جي ولي جي. رام جپي جي ولمب نه ڪيجي. رام جپي جي ولمب نه ڪيجي. رام جپي جي ولمب نه ڪيجي. وڻجارو ٿي جڳ ۾ آئي. وڻيارو ٿي جڳ ۾ آئي. سمجهي نڀائي جا ساٿ ميري من. سمجهي نڀائي جا ساٿ ميري من. ميري من ميري من ميري من ميري من. ميري من ميري من ميري من ميري من. رام سمر پرڀات ميري من. رام سمر پرڀات ميري من. رام سمر پرڀات ميري من. هي رام سمر پرڀات. رام.